أزول أزول يا سي منوان، مرحبا يسوان وقاذي يدي التفان أوندينيغ، مرحبا يسوان ثيكلت النظام. الساكي بغاوند la vidéo en retard هكوزيت هكوذ يا خيا كي كنا تديغوتي مع frère مع mélange، ايوا كني غاتسفايدي مسيسنات الحوايج. ذاكي ثورة خمعاون تيمشوشت ذاك الصباح، تيمشوشت 4 ملايين و même temps خماد شو تخماضي خيامي بضاغ ساعي غاشاتشا، خماد البطاطا، خماد les frites يتكساغ نغ البطاطا يتكساغ سي تبحر. احلى سلام، احلى تحية لاحلى احباء. احبائي نقول لكم مرحبا، نقول لكم شكرا على الدعم، على التعليقات، رغم الفيديو ما طلعش بزاف خاطرش حطيته في وقت متاخر، على بها حبيت نحط لي الفيديو اليوم شوية بكري باش هكذا تشوفوه كامل وتعاونوني وتطلعوا الفيديو. اليوم جيتكم بفيديو متنوع بين الكوزينة والخيا. ذاكي ثورة هنايا طيبت مشوشة مع الصباح لراجلي باش هكذا يستقوى بها ويرجع شوية نشاط، خاطرش راه يخدم بزاف. donc قمت وطيبت له هذا المشوشه باربع بيضات فقط في مقلاة صغيرة هكذا. اللي ما عندهمش بزاف الغاشي في الدار يقدروا يوجدوها في دقيقة. ايه غادي مشوشتينو حوايج هذيك ستيا بورن اورنين كخما اي ماس اني غاس تغنجيت الفارينة، خاطر كل ثملال تنقراس تغنجيت بورن اكوذ الفارينة. donc ما تخيط ما تميلونجير، اني غاس سميتي سقان شوية الملح وخدمتها la bêtise، خمغاري غاس شوية سكر تحرقيد شوية، c'est ماشي تحرقيد بزاف يتبا. وبعد سينا ذي مقيا غترم الزيت تحمو اكني لقيت نافات غنجاين. وبعد سينا تسمير مسول مني غتخيض متويا الا شوية اولا مني بالزيت خطو يسارا يقيس سينا اتصروزم تيملايين ني ذاك رزق سنة ملايين وانو غاس شوية la levure. حبيباتي مقادير هذا المشوشه، حكمت 4 مغارف تاع السميد متوسط مع مغرفه فرينه، كل مغرفه تقابلها بيض هكذا نتفاهموا. وبعد نزيدو الزيت نسخنوه قيس 4 مغارف، وبعد نزيدو شوية ملح. ما ديروش السكر خاطرش انا تشوط ماشي تشوطت بزاف طابت من تحت، كي نديرو السكر تحمر بالخف. Donc ننصحكم ما تديروش السكر، ديروا برك شوية ملح. وبعد نبداو نخلطوا الزيت مع السميد حتى نشوفو مشمخ، وبعد نبداو نكسرو هذاك البيض، ومن بعد نديرو له même pas sachet يخص شوية تاع la levure chimique، وبعد نكملو نخلطوه. السر هو ال bras mix، خلطها مليح مليح وخرجت شابه. donc خيضت ال bras mix وتفغيد اشكيت ما تسالمس نقصت اطاس وفورنو تينا غمست وجدت تتب نكيني بزاف يتجا ري غا السكر. donc ثوايا ماشي الشاض دود الشاضره mais بزاف يتبوا سوادا سينا la spatule كانت تقيفم تسهي مليح وقياف تيرمال كازوي هذا قادر يروح على الخدمة وساغا الوقت وكنا ونتي تسندي en détail. ذاكي وكنا سفكا سيفك شوية الجهاده خماس شوية تمت سفلى، ايوا كني كان زديفك l'énergie وزديفك الجهاده ثاكي تمت نصح. donc راه خاصك السفلى سينا غيتشاد الصحة هذا لهنا. حبيباتي هاي لك المشوشه تاعي طابت، بعد ما طابت من تحت قلبتها برك ب spatule تنتقلب بكل سهولة. وبعد درت لها شوية عسل باش هكذا راجلي يستقوى شوية خاطرش راهي تعب بزاف. donc درت له هذا المشوشه باش كيفاش نقولوا تمدلو الجهد voilà. هنايا كي وصلت للحوش bien sûr واش نديرو، سرحت الدجاج باش هكذا ياكل شوية عشب. وانايا رحت directement واش ندير، نحيت خاطرش ما ديرتش الفطور من الدار، رحت ونحيت بطاطا باش هكذا نوجدها باش نفطر بيها. شغل ذي خيا jamais ذي يكفو، donc خامس شغل ذي فراد شغل mais quand même mais ما تبدي لكني غادا bien وغادي يستعفو المخيك. ذاكي ثورة هانتي يوزا تدا ديك الست نغادي تشت الحشيش au même temps كيني ساعة شغل نظن خاطرني نتاو بوغا الفطور سوق خمسة في قياد تشغل قوتي وكني وان كي نذفدا هاد جهدا وكنا كمية غساني وكني يقي صافي غاش خدمة روح قيادي بطاطا ثلاث دمي ذي غاتقيا غي بطاطا. واتي تسبا وتويم البطاطا تمورت شحال ونتقا غاز صار شحال زيدت، mais بصح ما تسويم déjà l'image تشهي جارة تسويض تسقط ذا ونتسنعت l'image. ايوا كني غتسقضم بغي غتسقضم، ايوا كني وين يسانا كاي هاي كاع تفتقى باش وهذا يخدم. هادي الحشيشه كي لا خصها هاكو. هاد لا خصني قشرني. مانيش تصبو غير دقيق كني ونداكي. غاضي vraiment غاضي، mais معليش حوايج اخت. غاضي يمكن تتقيا قيك الله يبارك. طيب خصوك مانيش ثلاثي تسبوا الله يبارك. اتني هي البطاطا ني تكسر سير تاكليها ثورة تشقشرها ومن بعد سينا اتيتما les frites واتي تسبا. حبيباتي هاي لك البطاطا اللي نحيتها مع نحيت شوية بصل، قشرتها قطعتها فريتات فريتات وليدات فريتات، ومن بعد نطيبها في الوقت اللي راهي طيب. انا كيما تعرفوني مريضه ب la grippe، donc وجدت واحد ال tisane باش هكذا نشربها في الحوش ذيخيه. كاين القط الزيتون صافي ذاكي صباع ديوت la tisane سيما غات ب les frites ني وتصوبان كيني au même temps les frites تبوا la tisane تاوي غيدي غادي يقضى غازمول، ومن بعد سينا تسقذا les frites ينو ماثب صافي ذاكي هو يمثولا يحوث يحوط هكا mais quand même ايها ذا le sport. ثورة مكيوندني غادي ال tisane تاعي باش نشربها بالعقل، و les frites تاعي راهي تطيب. ترايوي اش كيف اش كتقرا سوايو يا زرا الجيران. ديال يفشك هيني فاشك. يا دراش كاس قارض هيا قريب ذي الناير ثانوية. هاي كيفاش نجوز نهار، كيفاش جوزت نهاري من الصباح حتى العشية. donc هنايا كملت tisane، افطرت بعد ما طاب الفطور هنايا على 12:30 ولا. شوفوا كيفاش خرجت اللون تاع البطاطا، خرج هايل وخرجت بنينه بالبزاف، surtout كي ناكلوها هكذا برا في الحوش تجي بنينه اكثر. نقول لكم شهيتكم في الجنة، خليتكم في امان الله، الى فيديو اخر ان شاء الله. ثاني هي مساعدة نهاري وسي الصباح انا تنبدي صافي سكمي دكرا انا مي تسولاي كاكي ما كاكي فطرا غدا ونديني وكيد لي حالينو تكيد لي حالينو يا وناكي ازمور هذا وندي هنا اتاني لي فريتينو ام كدفا بها شوية لفصي شي حاجة كندير الجنة جا كندير لامان دي ثلويث.